كما يعلاتكم زتخورو بريزيدنت كللاو تግራይ دكتور دبرጽዮን ገብረሚካኤል استخورو دكتور كيرس كوعش استخورا ويزرو كيرس حغوس زتخورو አቶ ጥላሁን ታረቀይ زتخوركم لعلوت ناي منግስት ማራርሃን استخوركم عبيت عدن مرحت ሃይማኖትን استخوركم ناي زعلت زي ناي كبر بلصات ممهران እንኳ አደሓን መጻኹም ክብል ይፈቱ أو زعلت زي ناي بلصات ممهران تግራይ اتو كبيد صقم تصاويركم كل كيلكم عدن حزبن كنهان نصلنا ملእኽትና ፍልጠትና ወለዶን ተሕሊፍና ኢና ህዝብን ዓድን ክህለለው ኢልኩም ሽግር ከም ሽግር ተይቆጸርኩም ከም ዓድን ከምን ህዝብን ክንልውጠለና ኢልኩም ለይትን ቀትርን ትጽዕሩ ዘለኹም መምሃራን ክብሪ ይግበአኩም እሞ የቀኒልና ክንብለኩም ወንፈቱ ከተመስግኑ ለይደሊ መምህር እንትነኽብር ዓድ ትኸብር ممهر انت نخبر حزبي خبر ممهر انت نخبر مهر ينبر مهر انت نبر حزبي يخبر مهر انت نبر ولدو ينبر ولدو انت نبر كل مسرة لمعة هنسة ينبر بزبل افت تمهرت تسرحنا طرحينا خنلوط نخيل لمنتاي تግራይ عد ፍልጠትን እንቆትን ምርምርን ከም ዝነበረ ምሁራን ይዛረውና በታሪኽውን ልጸንሐና እዩ ግን ብትስተፈላለየ ጊዜ ብዝተፈላለየ ስሕተት ይኹን ዘይመፍላጥ ናይ ባህልን ታሪኽን ዝኾነ አተሓሳስባ ብምምጻእ ስርዓተ ትምህርትና ለድሕሪት ጎሲስናዮ ኢና سرعة تمرتنا لدحريت بمقصاصنا خعا اتوغداتن اتودقتن نحاسينا يخيدلو كاوخن وصن تخوينا اب تمرتن تسريحنا طرحيو لمثالي انا كم قلي اب تمرت لمنتاي تسرح انتيلكمني انا خمهار سلازي كالكو لمنتاي يغوهتيلكمني طفعات يطفئ سحتت الصحاحات غدوللني اتقودوا لمصلو تلصححات اللهو تلطفو اللهو ግን ካመንታይ ለመጽዩ በሰንክ ዘይ መማራዩ ለይተማር ኩሉ ምክንያት እንተ አይተይልኩም ቤት ትምህርት ስለዘይ ነበራዩ ትምህርትታት ስለዘይ ነበራየን አፍታ አነ ዕድመ ዝነወር ኩሉ አው ከባቢ ሰብዓታት ተወሊደ ናይ ትምህርተይ ነበረን ትምህርትታት ስለዘይ ነበረ ከመሃራይ ካልኩን ዕድመይ አኺሉ ናይ 3 ሰዓት መንገዲ ከይደ ከመሃርን ትብል دخنت مصيو لابل منا خيده سلازي كمهاري كالكون سلازي تانا زسانكو اباي زغودلل نزل فلطت اباي اخلو افتناي حز ولدغن كدغم يولون بزبل طرحي انا افت تمهرتن ام مهرانن كسرح بتازخلا على تحت زبل زلخو كالي ايكونن سلازي حزون كل خفتح زخئل كاولاد قصيلو ممهريو بزح خزرب سللصنحه ناي ممهر كزرزر بناتي عندبتن عقمن ايكلنمو جن بتلي نغادو سبهافتي منغستنا كله ام تمرتي ام مهران كسرح له خبل يدلي لمنتاي ابز حلفه غزي تمرت بيتات حانت يستوس ابط ابيانا ወይ ከዓፍታ ቆሸት ዝተወለድ ኩላ ክስካዕተይ ሰዓ ዓመተ ምህረት ወረቀት ደብዳቤ ዘንቡ ማማ ልፈልጥ ፍልጠት ዘለዎም ወይ 3 ወይ 4 ሰባት ጥራሕ ነይሮም ህዝግን ብብገዛና ለጽሕፍን ለንብብን ሞሊ እዩ ስለዚ እቱ ፍልጠት ምንባብን መጽሐፍን ከዓይ ለምንታይ ክንቀይሮለና ስርዓተ ትምህርት ይኮነስ ምሁራው ሳይንሳው ጥበብን ቴክኖሎጂን ከዓክስ ሳጋገረለው እኹል ያኾናይ እኹል መልክዓ ምድርኔና እኹል ሃፍትኔና ታይዳ አጎዲልና بتوز حالفة جزيتات مهور زي مفراينا هافت زي مفراينا قدينا لدحر تمليسنا
حزقن أفتال توسنت جلانجل برهان زنبرة شالا جيغان تقاليسهم زمصلنا سلام مهور تفتيرو بعل هفت نجداي تفتيرو مهورن نجداين تقاناجيهم أو كسرح اللي خولو خعا هابن غيرو تسأجم تفتيرو سلازي حز خافتني هتسأجم تجل رأنا يو جلانجل برهان مليسنا عبرتعنا خمجرنا أكاناجينا عدنا نهانس لبل مسرت جرنا كلنا بنخلو تجراين فتوى أنت خوينا أبتمرت نسرح خبلي دلي ما مهرنا نحجز سلازي ولدو قصل عد عبته خوينا بسدة تيكونا سب عدخا مرمرن بقعتن تمهرتن فتيركا عدخا مهناس يو اتوم نسدة اللهم زلنا عدتها سلطنات لتوم هار ولدو أمهيرم بعلم مهران مرمر فتيرم عد سلالهانا صيام زقبلنا زلو سلازي كابن سدت زلنا فلتت للنا عقمي أب عدنا فتيرنا سدتنا تقبل خن جور لنا نبر كن سدت يبلنا سدت مفتاح يكونن سلازي أب عدنا بنخلو أب تمهرتن لمعاتن كن سرح لنا خبلي فتو يقني لي